السلام علیکم گلیں چاروکاں، من اسلم اسلم چہ منی نیمگا شمارا سلام برسی۔ باقی شما چارگا ئے یوٹیوب چینل نظر آباد ءَ، توجیل یوٹیوب چینل نظر آباد ءَ۔ باقی ما ادا اوشتاتگیں، منی پشتا بالکل کلیں جمپیں ظاہریں ملک آباد ءَ چیر کائے۔ باقی اے نوکیں راہ کور توکا ما اوشتاتگاں۔ باقی منی دیم کہ پریں مکمل نوکیں راہ ایں، اے سائیڈا کہ روے مکمل گدائی ءِ کور کیتیں، تیرتپ کیتیں و باز جاگہ کیتیں۔ باقی اے جاگہ کہ ما اوشتاتگیں، شمارا معلوم بی، بازیں مردمے زان، اے جاگہ ڈیم ءِ بندگ ءِ، نوکیں راہ ڈیم ءِ بندگ ءِ گپ کنگ باز چکر ءَ بوتا۔ او منی خیال ءَ سروے ہم بوتا یا کہ مردمی سروے، سرکاری سروے بوتا یا نہ بوتا، من نزانگا، بلے سروے بوتا بازیں مردمے ءَ۔ باقی ایشی اے جاگہ من شمارا پیش دارگاں، اے جاگہ ایشی مکمل اے جاگہ بابتا سروے کنگ بوتا۔ و ادا یک چکرے چونمون ہم جنگ بوتا، ترتیب چیدگے چیزے بندگ بوتا۔ اے ڈیم ایشی اے جاگہ، اے جاگہ شما چو گندگا ئے، اے کوہ ایں، اے مکمل نوکیں راہ دپیں۔ ادا چہ در کیتیں، آ سائیڈ پدا یعنی کلیں جمپیں، کلیں جمپاں چہ ڈائریکٹ در کے ملک آباد اسٹارٹ ایں، تو بسمجھ ادا چہ۔ اے ملک آباد شروعات ایں، ادا ما اوشتاتگیں۔ باقی آودا چہ تنکا مکمل، یعنی اے نوکیں راہ کہ ادا چہ درآگا ایں، شے بن ما نزانی کجا ایں، ادا کہ چہ روگا ایں، یعنی ملک آباد شروع بی نوکیں راہ تا بروتیں بلوچی بازارا تک کلاس بی، یعنی مکمل ملک آباد گی، مکمل نظر آباد گی و بلوچی مکمل گی۔ باقی اے ڈیم چی اندازہ تک علاقی سطح تحصیل تمپے اے مردم کہ نشتگاں، ایشاں چچو اندازہ تک بندگ بہ بی، پائدہ داں یا چی اندازہ نقصان داں، اے فیصلہ شمارا کنگی۔ شما شتر زانتکاریں مردم کہ است زاننت اے بہتر، بہ چی اندازہ انو میرانی ڈیم ایں، میرانی ڈیم ءَ چکر کسر سائیڈ ایں، سائیڈا باقی بازیں آبادی استاں، زراعت حوالہ ما بچاریں بازیں چیز کرپاس ایں۔ باقی بازیں حوالہ استاں، آ زراعت حوالہ بوگاں۔ باقی اے ڈیم اگاں بندگ بہ بی، مئے کاریز آپ زوراں بوت کن۔ و باقی پشتا شما گندگا ئے کہ اسد تگرانی صاحب ہم پکنک آتکا ظاہر ایں، و ما اسد تگرانی صاحب کرا ہم رویں، آئی ءَ چہ اے ڈیم بابتا شاید آئی ءَ شتر معلومات بی، مارا شتر انت اندر سمجھت کت کا۔ و باقی پشت نیمگا مئے سنگتاں نشتگاں، کمو کیمرہ مین ہم گوں دزبندی کنے کہ سنگتاں پیش بدارے، دور بچا چونیں وشیں سینری، مکمل کور ایں۔ آ سنگتاں ظاہر بکن کہ وشیں ترتیب ءَ ظاہر بی۔ باقی یعنی شما اے جاگہ بچارے کیمرہ تریناں کہ یعنی اے مکمل اے جاگہ ڈیم بارہ سروے کنگ بوتا کہ ادا ڈیم بندگ بی، انچو گوشاں اگاں نوکیں راہ ءَ ڈیم بندگ بہ بی، گڑا ہمے جاگہ ایں۔ یعنی اے جاگہ ڈیم بندگ بی۔ اے سجیں اے جاگہ ترتیب بی، میران ڈیم ترتیب اے کسانی یعنی سطح کہ ڈیم بندگ باں، گونڈیں سطح بازاریگا انچیں ڈیم باں۔ باقی آ ما گوں مئے کیمرہ مین ءَ مئے سنگتاں ظاہر بکن کہ چون چہ کور توکا نشتگاں، چون وشیں پوزے ظاہر۔ اے ڈیم بندگ بہ بی، چے حوالہ فائدہ، چے حوالہ تئی خیالا، تئی جندے تجزیہ چی، چے حوالہ نقصان داں، فائدہ بندگ بہ بی یا مہ بی؟ ما و گوشیں کہ ڈیم و زبردستیں چیزے، بلے اے جاگہ کہ اے گوشگاں ما بندیں، اگاں اے جاگہ بہ بنداں، اے دیما یا آ خیالیں یا اے دیما چہ آپ شنکاں بوت کن، اے مئے بازار نقصان بداں۔ اے کواں سائیڈ تئی خیالا شنکاں؟ اے سائیڈ تو شنکاں، اے سائیڈ چہ شنکاں کہ پرچہ ادا اے آپ پشار سک دورا و ادا آپ زور جاں۔ اچھا۔ اگاں اے آپ، ڈیم اگاں بندگ بہ بی و زبردست ایں، بلے منی ہیال ءَ اے جاگہ مناسب نہ، ایشی ءَ چہ انگا بسترا بہ بندنت بہتر تر بی۔ رحیم صاحب، ما ترا ہمے جست کہ ما اسد صاحب ءَ کتگ اتاں، ہمے جستاں سیم ترا کنیں کہ اے جاگہ ڈیم ءِ گپ بوتگ ءَ، ڈیم بندگ بی، خاص کر شما چو وت زمینداریں مردمے، زمین استاں، شما زراعت ءِ پائدہ باز شتریں وڑے ءَ مارا چہ گیشتر زانے، تئی خیال ءَ اے ڈیم ءِ دا نقصان چیاں، پائدہ چیاں؟ اچھا، تو زراعت لیول ءَ منا جست کو، چونی حقیقتیں گپ چیں کہ ڈیم مئے علاقے توکا ضرورتاں۔ ڈیمانی یک بدبختی ایشیں مئے کہ ڈیم بندگ تو باں، یعنی ڈیم انچو عام ٹھیکیداراں دیگ و بندگ باں، آ زراعت واسطہ فائدہ الگ کن، پوریں بازار ءَ تباہ کناں۔ نقصان دہ۔ و دومی گپ ایشیں کہ ڈیم مئے علاقہ ءَ بندگ باں، آنی صفائی نہ باں۔ جب تک کہ ڈیمانی صفائی نہ باں، و ظاہریں کہ آ بار گراں، مئے شمئے علاقہ استیں نوکیں راہ بی یا گنددر بہ بی۔ چونیا من جند گیشتر گنددر ءَ واقف تریں، بلے نوکیں راہ بی یا گندر بی، ادا ریک و بجری و آک گیشتر کیتیں۔ ای ڈیم کہ باں، ای ڈیپ باں، پر باں۔ پر بیگ ءِ وجہ چہ ظاہریں کہ علاقہ ءَ نقصان دیاں۔ کجام جاگہ خاص کر ادا چہ روے ما تیر ٹپ ءَ چوشیں ایریا است کہ تیر ٹپ یا ہما ایریا ہے کہ تقریباً چہ تیر ٹپ ءَ یا کلمانی ءَ ما حد و میلانی حساب ءَ بہ بندنتی بہتر بی۔ اچھا، تئی خیال ءَ آ سائیڈ ءَ بہ بی بہتر ہے؟ بہتر ہے۔ منی خیال ءَ کہ ادا پرچہ ادا آپ اگاں کجام جاگہ شان بکن، وھدے کہ آپ بہ با ادا آپ شان سک دور ہیں۔ ادا یعنی مارا نقصان دات کن۔ باز ملک آباد و ضرور نظر آباد و آئی پورا زدہ ہیں۔ بلے ملک آباد کپی اوں بوت کن اے زدہ بہ بی۔ و چونی من تئی یک گپے اضافہ کنگ لوٹاں اے گپ سرا کہ ہما ٹیما سینیٹر اسماعیل بلیدئی صاحب بیتا۔ سینیٹر اسماعیل بلیدئی صاحب اتکا گنددر ء باقاعدہ سروے کتا، مفتی احتشام الحق صاحب گون بیتا، اشانی مشورہ بیتا کہ گنددر ء ما ڈیمی بندیں، بلے چو کہ خدا بزان گنددر ڈیم کنگ بیتا یا کہ ہما زر ورگ بیتگاں، بجٹ توکا، آ گپ ء من نزاناں، بلے گنددر بہ بی، نوکیں راہ بی یا کہ کجا اے مئے ایریا یا اے دست بی یا گومازی ایریا بی، اے اگاں ڈیم بندگ بن گڑا مئے کہنانی واسطہ بلاہیں فائدہ ای بی۔ اچھا، تو یعنی اگاں چانسز صحیح طریقہ کار کنگ مبی، بندگ مبی، اگاں ادا بہ بندنتے، اگاں کمکیں انگو آنگرے بہ بی، نقصان گیشتر با۔ المی ء اگاں تئی صحیح طریقہ کار کہ مبی و نقصان گیشتر نہ، یعنی 100 ء 100 پرسنٹ با۔ چو کہ مئے زراعت، چو کہ میرانی ڈیم استیں، آ اودے کوچگاں، آ بلائیں بلائیں ایریایاں۔ مئے استاں ادا کہنانی حساباں۔ مئے مثلا تئی یک ردی منی دو رداں یا چار رداں بلائیں ڈن و ڈگار دگہ نیستیں۔ نو ہمے وجہ چہ مئے واسطہ اے ڈیم کہ بندگ باں، مئے کہن مزنیں فائدے ایش سرا چست کناں۔ اگاں بالفرض بندگ بہ بی، کامیاب بوئی، زراعت حوالہ فائدہ رسی؟ باز جوان فائدہ چون رسی، انو میران ڈیمی دشت چون فائدہ چست کنگا ایں۔ بالکل راست ہے جی۔ مئے کرا دا ضرور، مئے کسانی کسانی ملکاں ضرور فائدہ چست کنگ بی۔ ما وتی بازیں کہ معتبرین شخصیت، معتبر ما کہنانی معتبر ما گوشگائیں، کہنانی معتبر ما جست کتا کہ یعنی اور کہ بی مئے کہناں چونیں فائدہ بی یا نہ بی۔ گڑا یک رندے من جست کتگا ملانٹ معتبر، آئی ء گوشگ اش ات کہ کلبر ء کور کہ آر کن چیزے ودا فد، مئے یعنی کہن باز فائدہ چست کن یا آپ زیادہ تر بی آپ زوراں۔ نی ای وجہ چہ ایشیں کہ گڑا ما ہمے فہمیں کہ ای اگاں ڈیم بندگ بباں، گنددر بی، برت بی، زیارت بی، بلے چو کہ شریں ٹھیکیداراں دیگ بہ باں، انچو کہ میران ڈیم بنائینگ بیتا، گڑا مئے علاقہ ء کشت و کشار، ہما زمینداری گڑا ختم نہ بی۔ اے انو چیزے مدت بوتا، ما خاص کر پکنک بیٹھکاں سنگتاں کتا چیزا، انو بیگاہ ٹیم بی سنگت درکایاں، کایاں انگو بازیں شکار یا بازیں چائے گرادی وا، بازیں انچو تر و گردیا کہتے۔ تئی کی حالا بیٹھک پکنک و انگو رے چکرگے چے پرکیں چے وش۔ منی ہیالا اگاں ادا ڈیما بہ بنداں، اے سیڈا، اے کوہ یا کلیں جمپ شانا ادا پکنک مزہ تر بی، اگاں پکنک پوائنٹ بنائینگ بہ بی۔ اچھا، گلیں چاروکاں شما چارگا ات رحیم صاحب، رحیم واجہ ملک میرو و اسد تگرانی کہ مئے دپا کپتگ اتاں گوں۔ باقی انو ایشی شما گندگا کہ ڈیم نہ بوگے وجہ، خاص کر مئے موضوع ڈیم آ، پدا ڈیم آ چی آپے نیمگا شو، آپا چی زراعت، آپ کے بھی زراعت بابتا گپ بی۔ او رحیم صاحب باز وشیں گپ جا۔ شما چارگا کہ انو ماہے بی اور بوتا یا ماہے کم و گیش، ادا تو بچار تئی خیالا چچو مدت بی آپ نہ بوتا رے۔ اگاں اے جاگہ ڈیم بوتیں، ما اناں، بلکہ سال گوزاں ادا ترا آپ دست کپی، انچو اسد صاحبا گوشتگا کہ ادا اگاں آپ بہ بی، ڈیم بہ بی، ادا پکنک پوائنٹ ہم بی۔ رحیم صاحب گوشگے مطابقا کہ اگاں ادا ڈیم بندگ بہ بی، تئی یعنی کھن آپ زوراں، کھن آپ زوراں، زراعت شتریں وڑیا بی، زراعت کہ شتریں وڑیا بی، گڑا مئے علاقہ توکا بازیں چیز ہستیں کہ انو مندے گوبرداں چو رحیم صاحبا نام گئے ٹماٹر دا کہتے مئے علاقہ ٹماٹر کلو 10 کلدارا کے رسی۔ او 5 کلدارا کے رسی، کٹگ 20 کلدارا، 30 کلدارا کے رسی، بلے ہمے ٹماٹر کہ وھدے دگہ نیمگاں چہ لوٹائینگ بی، گڑا 200 کلدارا سیرے مارا رسگا ایں۔ نو اشیا ما وت بچاریں، وت تجزیہ بجنیں کہ ڈیم ءِ پائدہ بندگ مئے واسطہ چچو پائدہ ایں، چچو نقصان ایں۔ شما چہ من اسلم عثمان نیمگا شمارا پر مہریں سلام و توجیل چینل ءَ بچارے، سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، وتی کامنٹساں لازم مارا بدیے کہ مئے اے پروگرام ءَ شما چارگا ئے، چے اندازہ تک شمارا مئے پروگرام شر لگگا، چے اندازہ تک شمارا مئے پروگرام وش بوگا، وش بوگا نہ، باقی چی بہتری مئے پروگرام توکا شما لوٹے، لازم لازم مارا وتی کامنٹساں توکا سرسوج بکنے۔ مہربانی۔